صباح الخير عليكم. Bonjour à tous. Inch'Allah راكم بخير وعلى خير. Avec ce premier jour de Ramadan, je vais poster ma vidéo demain matin, Inch'Allah, mercredi matin. بصح اليوم on est mardi, c'est le premier jour de Ramadan. Inch'Allah تصوموا بالصحة والهنا Inch'Allah يا ربي. Avec ce premier jour de Ramadan, مع اليوم الأول تاع رمضان نجيكم واحد الوصفة هي متوم. Je suis venue avec une recette qui est très bonne, qui s'appelle mtouem, c'est-à-dire c'est un plat qui est aillé. C'est que de la viande, de l'ail, et vous allez voir qu'on accompagne avec des légumes, ولا كيما تحبوا ديروا لي فريت ولا ديروا واش تحبوا بطاطا ولا واش تحبوا فيها لاكومبانيومون نتوما وشوفوا. المتوم سي كوا؟ المتوم شنو؟ اللحم تاع لانيو تاع الغنمي، ماشي البقري، الغنمي، لا فياند هاشي، le poivre, le sel, la cannelle, bâtonnet de cannelle, le cumin, l'ail. Il lui faut beaucoup d'ail, mais je vous donnerai كلش في صندوق الوصف. والسمن وشويه سمن وزيت زيتون. دونك جو ريكومونس نهضر لكم بالعربيه دروك. دونك نعاود لكم واش كاين في المتوم. كاين سمن، كاين زيت زيتون، فلفل الكحل، الملح، الثوم والكمون والقرفه، بيان سور القرفه والقرفه. بسم الله نبداو على بركه الله. نبداو نشعلوا الفرن تاعنا. واش ندير زيت زيتون ولا شويه زيت زيتون داك، خمسة معالق كبار تاع زيت زيتون، ونزيد لها السمن. Alors, la viande hachée تاعنا نديروها من بعد، نرجعوها للفريجيدير. On va s'occuper de la viande هذه، نبداو بهذه. عباكم على بالي بلي اللحم راه غالي، ولا بالي بلي الكبده راهي غاليه، ولا بالي عندكم في الجزائر je sais que c'est cher la viande, le foie c'est cher, etc. Mais bon, Ramadan, on va faire un effort pour la viande. Nous on n'est pas très viande، حنا ما ناكلوش بزاف اللحم، حنا ناكلو بزاف الدجاج و بواسون. فوالا ميم في رمضان ناكلو الحوت. دونك نزيد اللحم، جو راجوت مع الفياند et je laisse évidemment les autres dorer. Voilà, dorer ma viande. On laisse pas trop dorer، ما تخليوش بزاف، ديروها غير بالعقل هكذا. تطلق لكم هذيك البنه. كيسو جو راجوت، واش نزيد لها درك؟ نزيد لها الثوم، هي تحب الثومه. نزيد لها شويه فلفل، نزيد لها ملح، الكمون، donc je rajoute le sel, le poivre et le cumin, et bien sûr l'ail. Je vous donnerai exactement les quantités à mettre, mais en fonction de votre quantité aussi de viande parce que c'est un plat qui aime l'ail. Ça s'appelle, c'est mtouem, qui veut dire un plat qui est aillé, un tagine qui est aillé. C'est vraiment très bon, c'est vraiment très bon. Facile à réaliser, très facile. Voilà. Je rajoute mon bâtonnet de cannelle, القرفة، نزيد القرفة، العود تاعي تاع القرفة، et je rajoute l'eau chaude. Attention, toujours sur le côté, hein. Jusqu'à ce qu'on couvre la viande. Voilà. Et on laisse cuire
et on laisse cuire notre viande ونخليو alors زيدوا لها الماء على الجنب كما قلت لكم دائما على الجنب غطيو اللحم تاعكم وخليوه يطيب خليوه يطيب هكذاك لا لا جو دي با لودور ما نقولكمش ريحتها ريحتكم في الجنه دوك نغطي ونخليه يطيب وكي يطيب اللحم تاعنا نولي لكم ان شاء الله انتر طون نخليه يطيب انتر طون رايحين نوجدوا اللحم نتاعنا لا فيوند هاشي نتاعنا نوجدوها ونديروها اون بتيت بول. هاني جيت مع اللحم تاعي واش ندير فيه ايفيدامون كل واحد على مقدوره 500 غرام 1 كيلو ويا رايحه دونك en fonction de vos moyens. Dans ma viande je mets de l'ail ندير الثوم هو متوم دونك يحب الثوم راني نقول لكم هيا ندير كلش هكذاك هو يحب الثوم. انا ندير لها شويه كمون نحبها تكون بالكمون. je mets un peu de cumin j'aime bien un peu de poivre un tout petit peu comme ça un petit peu de sel voilà je mélange نخلط ندير لها شويه ملح شويه فلفل كحل شويه كمون وبيان سور الثوم هي تحب الثوم كي نقولوا الثوم كي نقولوا متوم خاطرش فيها الثوم هكذا نشوفوا خلطوا مليح انا واش نزيد لها شويه تاع الماء ماشي بزاف باش شويه نجريها باش ما توليش عصير. je rajoute un peu d'eau un tout petit peu d'eau dans ma viande vraiment très peu عينيكم ميزانكم très peu d'eau pour que la viande ne soit pas sèche et dure en même temps. ونزيد لها qu'est-ce que je rajoute un blanc d'œuf voilà un blanc d'œuf voilà et je mélange bien. نزيد لها بياض البيض ونخلط مليح اللحم تاعي هكذا. Voilà, je vous dis pas comme ça sent bon, ça sent très bon. Qu'est-ce que je fais maintenant? Je vais faire en petites boules. Évidemment, pendant que اللحم راه يطيب لي اللحم هادو لي بول تاوعي ندوق نديرهم هاهم ليك. مديروش بزاف كبار وما ديروش بزاف صغار. انا نكمل كلش اللحم تاعي راه يطيب نكمل كامل لي بول ونولي لكم ان شاء الله. هاوليك هاوت اللحم تاعنا طاب شوفوا مرقه جمرت شويه. واش نزيد لها دروك قبل نزيد لها الحميصه. الوغ الحميصه تاعي راهي طايبه على بها نزيدها مع اللحم لا فيوند داشي بخاطرش راهي طايبه. لو كان الحميصه تاعكم ما راهيش طايبه راهي مشمخه بصح ماشي طايبه ارموها او ميم طون مع اللحم نتاعكم اللي درناه من الاول داكوغ. Donc mes pois chiches sont cuits, je vais les mettre directement avec la viande hachée maintenant. Si vos pois chiches ne sont pas cuits, vous les mettez dès le départ avec votre viande. Donc je mets mes pois chiches et je mets ma viande. Et je mets ma viande hachée. ندير الحميصه وندير اللحم تاعي. Alors la viande hachée elle cuit très vite hein. La viande hachée تطيب ساعة. شاهدكم في الجنة وصحة فطوركم خاطرش ريحتها راهي تأبق. Je vous dis pas son odeur. نغلق عليها ونخلي طيب la viande hachée. Je vais fermer et je vais mettre le couvercle et je vais laisser cuire ma viande hachée. Je vais laisser cuire ma viande hachée. Et je reviens vers vous Inch'Allah. Et je reviens vers vous. شوفوا خلاص راه طاب لنا فريمون واش نقول لكم راه طاب لنا اللحم تري بيان. خاص يكون شويه لاصوص ماشي ما كاينش كاع لاصوص خاص لاصوص تكون شويه كيما هكذاك. انا نحبها حنا نحبوها هكذا نحبو تغمس بالخبز حنا. Nous on aime bien un peu de sauce avec du pain et la viande et les légumes et voilà. دوكا خلاص دوكا واش ندير هاو
طابنا اللحم. دونك واش ندير؟ رايحه نقلي شويه تاع اللوز، وكي نقلي شويه تاع اللوز ان شاء الله نوريكم، ومن بعد نحط لكم في طبسه التحضير تاع الطبسي تاعنا تاع رمضان. حاوليك النتوما تاعنا كملناه. شفتوا كيفاش درت؟ ساهل ماهل. درت له ديكور اللوز، قليت شويه لوز، درت له ديكور من الفوق. هذه هي واش نقول لكم، هذا الطابق تقليدي، سي ان بلا تراديسيونيل الجيروا زيري، نديروه كاع لو بروميي جور في رمضان. براتيكمون كاملين لي زالجيروا نديروه في اليوم الاول تاعنا في رمضان. Premier jour du Ramadan, on fait ce plat. C'est un plat de mariage, etc. Donc voilà. ما بقى لي غير نبقيكم على خير، وان شاء الله تصوموا بالصحه والهنا. صحه فطوركم. Il me reste juste à vous dire au revoir. Bon appétit pour ce soir. يعطيكم الصحه. راكم تبقوا فيا، راكم بالصحه، راكم تشاركوا، راكم بزاف تابونيو عندي. يعطيكم الصحه. راكم ديروا لي غوسيت تاوعي. Merci beaucoup de vous abonner et partager au maximum à vos amis, à vos familles pour qu'ils découvrent mes recettes. Je vous embrasse très fort. Merci beaucoup. يعطيكم الصحة. Salam alaikum. Au revoir.